مرچی مئے سرحال اے وڑیں کہ آیا وتی زندگی تہا ججمنٹل بوگ کہ است چنکہا شر ایں۔ کیونکہ ما بچارن کہ یک انسانے جج کنگ اور فوراً آئی سرا یک فیصلہ کنگ، اے مئے سوسائٹی تہا زیادہ تر مردم کہ است مئے عادت انت اور ما کہ است اے عادت وتی اپنائینتگ۔ چونکہ اگر ما یک وتی سوسائٹی تہا، یک فیملی گیدرنگ تہا، یک سورے تہا رہنے یا کہ است اگر ما سوشل ان اور ما کہ است ڈنا رہگ ایں، جاب کنگ ایں، تو ما یک مردمے کہ گنداں آ مئے دیما کہ است فرسٹ ٹائم کئیت، چاہے کسانین یا مزنین یا بلائین پوسٹ سرا یا اے ٹو زیڈ کہ آ کسیں، آ کہ یکدم کہ مئے دیما کئیت تو ما یک ہنچین ججمنٹل ان لائف کہ مارا یکدم آئی کہ است حوالے سرا جج کنگ، اے مردم اے وڑینے اور وتی فیصلہ سنائیننے۔ چنچو مردم ما دیستہ کہ آ وتی کہ است رائے یک بنائیننت، یک مردم گندگ آئی واسطہ کہ فار ایگزامپل اگر یک انسان خاموش نشتہ تو ما یکدم کہ است آئی حوالے سرا فیصلہ اے چیز جوڑ بی کہ یک روڈ مردم بوت کن کہ چنچو خاموش نشتہ گپ نہ جنتے۔ ایون کہ ما بچارن کہ باری باری ہنچو بی کہ بازیں مردم ہنچین کہ آ سک اگر یک محفل تہا خاموش نشتگیں، شی مطلب ہرگز اش نے کہ آ روڈ، بلکہ ایش کہ آ جج کنگے مخلوق نا۔ آ وت چارگے انت چیزا کہ است گجام مردم چنکہا کہ است ہموشینک چی وڑائیں، کئی گما چنچو گپ جنگی ہیں۔ ایون کہ مئے سوسائٹی تہا ما چنچو انچیں مردماں گندن کہ آوانے گپ و تران کہ است مخلوق گما یک جاہا کہ است سک مناسب طریقے سرا اور سک ہموشی نہ کہ کارے حوالے سرا اگر کسے گما حال احوال بو، ویل اینڈ گڈ، ادروائز کہ است خاموش وتی لائف تہا انچو زیادہ گپ و تران و ایشانی نیمگ نہ۔ ایون کہ ما دومی سائیڈا بچارن کہ بازیں مردم ہنچو انت کہ آ گوشی کہ ما ہر یکے گما بننداں، ہما کہ مطلب ہما یک نیچرے کہ ما اگر گو یکے گما نشتگن تو آئی گما سلام دعا، آئی گما کہ است گپ و تران، آئی گما کہ است چیزے جست کنگ اور چیزے گوشگ مئے کہ است عادت انت۔ ایون کہ بازیں مردم ہنچین عادت ہے کہ است مارا مئے سیم عادت ہے وڑا ملنت، لیکن اگر کس اے وڑا نے تو مئے یکدم آئی بارے تہا فیصلہ ایش بیتے کہ اے شاید یک روڈ پرسنالٹی، لیکن آ یک روڈ پرسنالٹی نہیں بلکہ آ یک آبزرور ہے کہ آبزرو کن اے چیزانا کہ است آیا کہ لائف تہا کہ است گجام مردم چنکہا گپ جن۔ ایون کہ ما اے چیزا بچارن گوشی نہ کہ سک زیادہ گپ جنگ چہ بہتر ہیں کہ انسان کمو ہموشی نہ کہ کم حبر بدن۔ گوشی نہ سک زیادہ بازیں مردم ہنچین است کہ آوانا سک زیادہ گپ و حبر کنگے کہ است انچو عادت ہے کہ آ بارے بارے آ دورائن گپاں مطلب سک زیادہ گپ جنگ عادت ہے تا ہنچین گپ و حبر شون دپا در کیتے کہ آ پدا وت اے چیز سرا کہ است ہموشی نہ کہ پشیمان با کہ آیا ما انچو مطلب گپ ما جتینا تو بہتر ہے، اے گپ منی دپا در بو، دومی مردم ء دل آزاری بوت، آیا کسے را کہ است من غلط گوشتگوں، تو ہمے وڑا کہ است اے عادت است۔ لیکن ششی باوجود کہ ما وت اگر اے وڑا ہیں تو ما دومی مردم ء حوالے سرا یک رائے وتی دماغ تہا بالکل کلیئر کہ است جوڑ کننے کہ اے مردم اے وڑا نے۔ ایون کہ ہمشی نہ کہ چنچو دفعہ ہنچو بھی انسان گم یک جہا کہ انسان یک مردم ء کہ است یکدم فوراً کہ گندی جج کنتے اور آئی حوالے سے یک رائے وتی کہ است ارد گرد وتی آس پاس وتی دماغ تہا یا کس باز مردم ہنچی نہ کہ آئی کرا اگر کس نشتہ آئرا گوشی بھی من اے مردم اے وڑا نے لگی۔ لیکن آیا کہ شاہی پد انسان کہ آئی گما گپ و حبر کن یا آئرا کہ زانی یا آئرا سرپد بیتے تو انسان سرپد بی کہ من و سک یک غلط تین رائے آئی حوالے سر کہ است ایر کتت اور یک فیصلہ سنائیت کہ اے وڑے مردم ہے۔ تو مارا کہ است کوشش کنگی ایون کہ اگر ما پبلکلی اگر رہ گئے یا ما ایون کہ فیملی گیدرنگز انتہا رہے ہیں، جیسے کہ فیملی تہا کزن کسے سور بیتے اور کہ اس میں فیملی تہا سور بوگیں تو درائن کزن، فیملی ممبرز، دور دور رشتہ دار درائن کہتے۔ تو اشی تہا ایش کہ بجائے کہ ما یکدم کسے حوالے سے وتی یک رائے کہ اس ایر کنگا اور یک فیصلے کنگا، ما کوشش بکنن کہ انسان بارے تہا ہنچکا ہما کہ سرپدی بزورا۔ ما اے چیزا بچارن کہ آیا اے مردم کہ اگر اشی حوالے سر کہ اس ما چارگ ہیں، اشی گما میں فرسٹ ملاقات ہے، تو اشی گما نندگ و اشی گما گپ و حبر کنگ۔ بازیں مردم انچین استن کہ آترا سک نارملی جست تو اگر آئرا جست کنے، آتی جست ء جواب داں اور باقی خاموش ہیں۔ تو اٹ مینز کہ یک ہنچیں مردمے کہ آئرا سک گپ و حبر کنگے کہ اس بالکل عادت نہیں۔ بازیں مردم اسپیشلی منی وڑا سک زیادہ گپ و تران ء گپ کنگے عادت، اور ما گوشاں کہ جی ما کسے گما نشتن تو ما حد چہ زیادہ گپ و حبر بکناں، ما آئی بارے تہا بزانی، آ منی بارے تہا بزانی اور ما لاتیں چیزاں شیئر بکناں۔ تو بہتر ہمیش کہ اگر یک انسانے کہ ما فرسٹ ٹائم گندنے، آئی بارے تہا وتی یک رائے قائم کنگ اور آئی بارے تہا یک فیصلے کنگ چہ ساریا ما آئرا بزاناں، آئرا سرپد ببیں اور پدا وتی یک رائے قائم بکناں۔